میں بشیر احمد، السلام علیکم۔ ہک بندے گھنݨے ہن ہک نے پیسے، تے او ڳیا اوندی جا تے، یار ݙوجھا سال ہے، پیسے تے ݙے یار، ڈھیر ݙیہاڑے تھی ڳئے، پیسے کم نہ، پیسے مہربانی کرو ساݙے پیسے ݙیو۔ تے میں آکھیا یار ڳالھ ایویں، میں مشکل وچ ہاں، پیسے کائنی، ول مہینے بعد ہیں ݙیہاڑے ولا توں پیسے چا گھنیں۔ اچھا جی، مہینے بعد پہنچا، یار اڄ تاریخ ݙتی، پیسے ݙے مہربانی کر۔ میں آکھیا یار پیسے، چپ کر، اڄ وی کائنی، توں ایویں کر ولدے ہفتے پیسے چا گھنیں۔ او سئیں ولا ولدے ہفتے ڳیا، پیسے نہ ملیو۔ ایویں سئیں پیشیں تے پیشاں، پیسے نہ ݙیوے۔ پچھوں میں آکھیا یار ڳالھ ہک کر، تے جݙݨ پیسے ݙیویں ہک ڳالھ کر، ٻی ڳالھ نہ تھیوے۔ تے میݙے تاں آوݨ ونڄݨ، میں اپݨا کاروبار کریندا، ایہا کریندا، توں مہربانی کر میݙے پیسے ݙے۔ اوں آکھیا یار ڳالھ ہے ایویں، تے اے ڈڈو موڑ والا جیڑھا چارہ پئے، تے ہیں چارے دے موڑ وچ میں جیڑھا تاں ہک سرینہہ رادھی پیاں، او ݙدھ ݙتی پئے، ٹینشن والی ڳالھ کائنی۔ او وݙا تھیسی، تے جیلے وݙا تھیسی، پچھے تاں ڈھینگریاں چیسی، سڑک دے اُتے ول آسی، اتھوں جیڑھا ولا ٹرالی ٹپسی کپاہ دی، او جیڑھا ہے نا کنڈے کوں جیڑھا تاں کپاہ لڳسی، تے کپاہ ولا چݨساں، وچیساں، تیݙے پیسے ݙیساں۔ ٹینشن کیوں گھندا پئیں؟ اے کوئی ڳالھ ہے کیا؟ ایندا مطلب کیا ہے؟ شیخ جی ݙے کیا سمجھݨ والے سمجھیسن۔ بس اللہ تعالیٰ خیر کرے۔